امروز صحبت ما در دایره حقوق انسان در تاجیکستان و تا چه اندازه امروز دولت حفظ حقوق انسان را که طبق سرقانون کفالت داده است تامین میکند یا نه سخن میرود. تاجیکستان اصلا با برابری اعلان نمودن استقلالیت علاقه ساخت دولتداری خود را انتخاب نموده. تاجیکستان همچون دولت دموکراتی صاحب اختیار و حقوق بنیاد و دنیوی اعتراف کرده شد. سال 1994 وقتی که تاجیکستان بار اول سرقانون خود را قبول نمود، طبق سرقانون یعنی ماده 9 سرقانون حاکمیت دولتی در اساس تجزیه آن به حاکمیت قانونگذار، اجراییه و حاکمیت سودی عملی میگردد. چون امروز به همه ما معلوم است که هر سه شاخه های حاکمیت دولتی از نگاه گویم شهروندان عملا آنها وظیفه خود را گویا اجرا میکنند. یعنی امروز ما یک پارلمان کسبی تأسیس دادیم، مقامات اجراییه در تمام شهر و نواحی های تاجیکستان عمل میکند و همچنین حاکمیت سودی که امروز یکی از شاخه های حاکمیت دولتی به حساب می رود. اما امروز در 5-6 سال آخر تجربه حقوقی کشور نشان داده ایستاده است که تمام انستیتوت های بین المللی حقوق انسان و همچنین سازمان ملل متحد، کمیته حقوق انسان سازمان ملل متحد و دیگر انستیتوت های دفاع از حقوق انسان همه ساله در حسابات های خود تاجیکستان را همچون یک کشوری که در آن حقوق شهروندانش رعایت نمی‌گردد، دفاع نمی‌شود، در تجربه حقوقیش شکنجه جای دارد، جای نداشتن از جانب سودها صادر نکردن حکم‌های سفید کننده و غیره ها زیر انتقاد قرار داده می شود. اگر واقعا به خلاصه های و حسابات های انستیتوت های بین المللی دفاع از حقوق انسان بهای درست حقوقی دهیم، عملا همه آن کمبودی ها در تجربه حقوقی امروزی کشور جای دارد. انا امروز به طریق مثال گیریم، ماده 14 سرقانون جمهوری تاجیکستان کفالت داده است که حقوق آزادی های انسان و شهروند با واسطه کانستیتوسیا و دیگر سند های معیاری حقوقی از جانب سود تامین می‌گردد. یعنی امروز قانون، سرقانون و دولت کفالت داده است که تمام حقوق‌های پایمال گردیده چه هم شهروند، شخصان واقعی، شخصان حقوقی و همچنین دولت رو سود تامین می نماید. اما تا چه اندازه امروز سودهای جمهوری تاجیکستان از عهده تامین عدالت سودی برآمده می توانند، این یک سوالی است که پاسخ آن را ما 10 ساله ها در جستجو هستیم. یعنی امروز به درجه رسیده است که حاکمیت سودی یعنی مقامات های سودی از گویم حقوق و منفعت های شهروندان خیش حمایت نمی کند. وقتی که به سود طرف مراجعت می کنند و یک طرفی بحث گویم مقامات دولتی است، حتما سود از جانب دولت برآمد نموده
манфиатноки худро зоҳир намуда ҳатман давлатро ҳимоя мекунад. Яъне ин аллакай мардум эҳсос мекунанд ки имрӯз тибқи сарқонун ва он кафолатҳое ки давлат додааст ки бо воситаи суд ҳар як шаҳрванд метавонад адолати судӣ ва адолати иҷтимоиро барқарор намояд, зери шубҳа гузошта мешавад. Масалан, чаро имрӯз яке аз аслан исботи ҳамин ҳолатҳо ҳамарӯза дар саҳфаи рӯзномаю ҳафтаномаҳои дохили кишвар ба чоп расидани муроҷиати мардум ба президент аст. яъне дар ҳар як рӯзномаи тоҷикистон мардум муроҷиат мекунанд ба президент дар хусуси татбиқ нагардидани адолати судӣ ва аз ҷониби мақомоти судӣ таъмин нагардидани адолати иҷтимоӣ. аслан агар ба тамоми ҳамин муроҷиатҳо аҳамият диҳем, имрӯз мардум танҳо дар симои президенти кишвар як гӯем роҳи наҷотро мебинанд. яъне имрӯз ин маънои онро дорад ки дигар тамоми мақомотҳое ки барои иҷрои вазифаи муайян созмон дода шудаанд ва шахсони мансабдоре ки онҳо барои иҷрои вазифаи муайян ҷалб карда шудаанд, онҳо гӯем кор намекунанд, вазифаи аслии худро иҷро намекунанд. бинобар ҳамин мардум рӯ ба муроҷиат ба президент меоварад. имрӯз аслан бигирем президент ҳуқуқшинос нест. президент наметавонад ба гӯем дарди 8 миллион мардум расидагӣ кунад. барои ин дар ҳамаи самтҳо, соҳаҳо мақомотҳо таъсис дода шуданд. масалан мақомоти андоз, мақомоти гумрук, мақомоти прокуратура ва аз он ҷумла мақомоти судӣ. ва имрӯз ки мақомоти судӣ аз рӯи сарқонун яке аз шохаи ҳокимияти давлатӣ аст ва ҳар як судя бо фармони президент ба вазифа таъин мегардад, ин як вазифаи муқаддас аст. як судя ва суд ин як номи баланди гӯем олиро дорад. лекин имрӯз вақте ки судҳо аз ӯҳдаи вазифа намебароянд, ин яке аз мушкилоти ҷомеаи тоҷикон мебошад. имрӯз омилҳои мавҷуд ҳастанд ки барои чӣ судҳо аз ӯҳдаи вазифаи худ намебароянд. яъне барои чӣ имрӯз судҳо адолати судиро таъмин карда наметавонанд. яке аз омилҳое ки ман ҳамчун ҳуқуқшинос ва аъзои ҳамин ҷомеаи тоҷикистон ва ҷомеаи шаҳрвандӣ мебошам, ман дар он мебинам ки имрӯз аслан ба кор судяҳое ҷалб карда мешаванд ки онҳо дорои малакаю тахассуси касбӣ нестанд. бубинед як раванди ба кор қабул намудани судяҳо. имрӯз дар асоси он тағйиру иловаҳое ки ба қонуни конститутсионӣ дар бораи судҳои ҷумҳурии тоҷикистон ворид гардидааст, судя метавонад ҳар як шаҳр ба ҳайси судягӣ метавонад ҳар як шаҳрванде ки ба синни 25 сола расидааст, дорои маълумоти ҳуқуқшиносӣ аст ва инчунин фаъолияти ҳуқуқшиносӣ дорад. лекин имрӯз таҷриба нишон дода истодааст ки ба ҳайси судягӣ танҳо аз мақомоти судӣ ба кор қабул мекунанд. яъне дар суд имрӯз кӣ метавонад довар ба гӯем судягӣ шуда тавонад? ин котиби маҷлиси судӣ, ин гӯем суд иҷрочӣ ки зертобеи вазорати адлия ҳаст,
خیر دیگر مثلا ما فراش و قراول سودخانه ها را نمیتوانیم به کار قبول نماییم و امروز میبینیم که 100% کاتبان مجلس سودی داوطلب برای گوییم قبول شدن به سودیگی میباشند و امروز کاتب مجلس سودی که همچون یک کارمند تکنیکی به حساب میرود و به حیث سودیگی داوطلب است او به هر یک گوییم داوطلب برای 1 سال همچون کارآموز تعیین میگردد و در مدت 1 سال و در تمام سودهای جمهوری یعنی سودهای عمومی، سود حربی و سود اقتصادی یک مدت معین همچون کارآموز شرکت ورزیده و در آینده از بعد گوییم خلاصه شورای تخصصی شورای عدلی جمهوری تاجیکستان به پرزیدنت پیشنهاد کرده می شود. انا ما یک سال پیش دیدیم که زیاده از 85 نفر کاتبان مجلس سودی و اینچنین یک شماره کم از حساب اجراچیان سودها که زیر تابع وزارت عدلیه می باشند به حیث کارآموز آنها قبول گردیدند و در مدت 1 سال از روی طلبات قانون آنها کارآموز بودند و با گذشت 1 سال وقتی که آنها باید به حیث سودیگی تعیین می شدند معلوم گردید که جایهای خالی در سودها موجود نیستند و شورای عدلیه گوییم با چنین عملها دست زد که سودهای کسبی که سابقه های طولانی در مقامات های سودی کار و فعالیت می بودند آنها یک سودیه های کسبی بودند و سابقه طولانی سودیگی داشتند با هر بهانه های سنئی آنها را از کار رانده یا به طور گوییم اجباری از آنها عریضه های گویی که با اختیار خود از کار رفتن را گرفته به جای آنها از حساب همین کارآموزان تعیین گردیدند و نهایت کار به درجه رسید که تخمینا 50 نفر آنها با کار تامین گردیدند و باقی مانده آنها دیگر به کار تامین نگردیدند چون گوییم جای خالی نبود و امروز ما میبینیم که از روی قانون طول 1 سال آنها با معاش تامین میگردیدند چون آنها کارآموز محسوب میافتند و طبق کودکس مهنتی جمهوری تاجیکستان نیست پرداخت مزد مهنت برای هر یک شهروندی که به کار جلب کرده شده است کفالت داده شده است یعنی یگان کس به مزد رایگان به مهنت جلب کرده نمی شود لیکن امروز ما دیدیم که زیاده از 30 نفر آنها زیاده از 1 سال است که بعد به اتمام رسیدن مهلت 1 ساله کارآموزی آنها بیکار ماندند و امسال باز شورای عدلیه عملهای غیرقانونی خود را ادامه داده در جستجوی گوییم خالی کردن کرسی های سودیگی هستند یعنی سودیه هایی که گوییم در تجربه کاری خود شماره از 10 شماره زیاد سنت های سودی اونها اگر بیکار شده باشد این اساس برای گوییم از وظیفه سبکدوش کردن برای شورای عدلیه میگردد و چون شورای عدلیه امروز میداند که طبق قانون کنستانی جمهوری تاجیکستان درباره سودهای جمهوری تاجیکستان این اساس برای سبکدوش کردن سودیه از وظیفه شده نمیتواند مجبور هستند که دیگر راههای غیر قانونی را گوییم انتخاب کنند یعنی سودیه ها رو مجبور میکنند که آنها با دست خود اختیاراً عریضه نوشته از کار روند و به جای آنها کارآموزانی که در مهلت 1 سال آخر آنها بیکار بودند انا که بینید که امروز صفی کارمندان سودیه ها از حساب بیکاران حالا که قانون پیش بینی نموده است که شهروندی که و سابقه کاری حقوق شناسی گوییم در ساحه سود دارد لیکن امروز وقتی که از گوییم از قطار بیکاران و
کرسی سودیگی میشیند و صاحبی کرسی سودیگی می شود و وی نام بلندی سودیگی رو انتخاب می کند. این علکه خود یک خنده آور است که یک بیکار که یک شهرونده که طول یک سال بیکار بود امروز وی سودیه می شود. وی حاکمیتی یکی از شاخه‌های حاکمیت دولتی می باشد که برای برقرار نمودن و تامین نمودن عدالت اجتماعی و عدالت سودی جلب کرده شده است که این یک گویم ضعیفی حکومت است. یعنی امروز این معنای آن را دارد که شورای عدلیه برخلاف قانون‌های عمل کننده عمل نموده با پرزیدنت کشور شخصیت‌هایی را پیشنهاد می‌کند که آنها سزاوار سودیگی نیستند، یا اینکه سودی‌ها صفت کار سودیه از روی شماره بیکار شدن سندهای سودی ارزیابی کرده می شود که این مطلقا تجربه غیر قانونی است. اصلا چنین تجربه چنین روند با یگان قانون پیش بینی نگردیده است و در یگان دولت دنیا چنین تجربه وجود ندارد که وقتی که سودیه‌ای که سابقه کاری 10 ساله 20 ساله دارد و در یک سال مثلا زیاده از 10-12 عدد سندهای سودی او بیکار گردیده است، مجبور میکنند که او از کار سبکدوش کرده شود یا اینکه با عریضه خود از کار رود. یعنی امروز این معنای اون رو دارد که سودیه هایی که سابقه کاری دارند برای گویم شورای عدلیه لازم نیست. اونا میخوان از حساب جوانان به سودیگی جلب کنند، لیکن اون جوانانی که دیروز کاتب مجلس سودی بودند و در گویم فعالیت خود یک پروتکل مجلس سودی رو ترتیب داده نمیتوانستند، امروز به دست آنها باور کرده تقدیر انسان رو سپریده ایستادند. حالا که فعالیت سودی این بسا کاری مشکل است، زیرا سودیه باید تقدیر انسان را حل و فصل نماید. اما امروز اون سودیه هایی که تازه انتخاب شدند و دیروز کاتب مجلس سودی بودند و از عهده نوشتن و ترتیب دادن یک پروتکل مجلس سودی نمی برآمدند، امروز تقدیر انسان را حل کرده ایستادند. و خیلی از یک چیزی از همه مهم اون است که هر یک شهروندی که طبق قانون هر یک شهروندی که به سن 25 ساله رسیده است از 25 ساله بالا میتواند به حیث سودیگی نامزدی خود را پیشنهاد نماید. یعنی شهروند 25 ساله میتواند قاضی شود. ببخشید امروز در دادگاه تمام بحث ها حل می شود و از آن جمله بحث های اویلوی. وقتی که در سن 25 سالگی سودیه خود درکی گویم جزئیات های اویلداری را نمیداند و این برخی از سودیه ها حالا اویلدار نیستند، آنها گویم از حقوق و منفعت های کودکان چطور امروز حمایه میکنن وقتی که خود پدر نیستن مادر نیستن، امروز اویله بنیاد نکردن و امروز چطور آنها یک گویم جزئیات های نازکی که برای برقرار نمودن و یا اینکه ویران نگردیدن اویله ضرور است امروز آنها حل و فصل میکنن. یعنی این یک روندی می باشد که علاقه گویم با اون قانونگذاری که پیش بینی نموده است مطلقا غیر قانونی می باشد، برای که برای حل و فصل مسئله های اویلوی لااقل شهروند اقلا از 35 ساله بالا باشد که وی اویله دار باشد، یک اویله نمونه باشد، وی دارای فرزندان داشته باشد، فرزندان رو تربیه کند و احساس نماید که در اویله چگونه مشکلی ها موجود است و مدامی که بحث به میان آمد و باید چطور حل و فصل نماید. این یک جهت قانونگذاری که
من حساب میکنم که عموما از روی همین شرط و اصول هایی که به حیث سودیگی امروز شهروندان تاجیکستان قبول کرده می شوند مطلقا غیر قانونی می باشد. یکی از عامل های دیگری که امروز چرا سودها عدالت سودی رو تامین نمی کنند، عموما من حساب می کنم که طبق قانون، یعنی قانون کنسیونی جمهوری تاجیکستان درباره سودهای جمهوری تاجیکستان، سودیه به مهلت 10 سال تعیین کرده می شود. یکی از روزی که به این قانون تغییرات وارد گردید و مهلت فعالیت سودیه ها رو 10 سال مقرر نمود، باری هم حالا ما در تجربه ندیدیم که یک سودیه در یک ناحیه یا اینکه بعد تعیین گردیدنش گوییم بیوسته 10 سال فعالیت بوده باشد. میبینیم که هر سال جابجاگذاری سودیه ها صورت میگیرد. در هر 2-3 سال سودیه ها رو عوض میکنند، از یک ناحیه به یک ناحیه دیگر جابجا میکنند. یعنی امروز سودیه میداند که وی یک کفالتی که دولت داده است اون تامین نیست و امروز سودیه احساس میکند که وی در کرسی که اشغال نموده است طولانی مدت 10 سال فعالیت بودن نمیتواند و میداند که هر وقت این کرسی او رو کشیده میگیرند و بنابر همین وی سودیه تمام جد و جهد خود را به آن روانه میکند که کرسی از دست نرود، به دیگر ناحیه گذرانده نشود یا اینکه از او عریضه گویم خوددارکنی را نگیرند و چون میداند سودیه که برای بیکار شدن صنعت‌های سودی نیز اساس برای از کار سبکدوش کردن او شده میتواند، بنابر همین هر یک سودیه حرکت نه به آن میکند که مثلا عدالت سودی رو تامین نماید، تقدیر انسان رو درست حل و فصل نماید. نه، مطلقا امروز سودیه تنها در فکر و خیال آن است که کرسی از دست نرود. میداند که در هر 2-3 سال چهل که میگن رتاتسیا جابجا گذاری میشود، در هر 2-3 سال سودیه از کار رانده میشود با سبب آن که مثلا از 8-10 عدد صنعت های او بیکار شده است. یعنی امروز اون کفالت هایی که طبق قانون به سودیه داده شده است عملا اونها به اجرا رسانده نمی شود. وقتی که امروز سودیه جهت مادی تامین نیست، سودیه که با گوییم همچون یک حاکمیت، یکی از شاخه های حاکمیتی دولتی به حساب رفته، امروز سودیه خانه در ندارد، جهت مادی تامین نیست. امروز سودیه میداند که 10 سال در یک جا فعالیت بوده نمیتواند، گرچندگی فرمانی پرزیدنت برای 10 سال صادر شده است. امروز سودیه میداند که برای 1-2 صنعت های نوچیزی که مثلا بیکار شده است او از کار رانده می شود. بنابر همین سودیه واقعا یک قطار مشکلات های دارد که یعنی وی وقت ندارد که برای تامین عدالت سودی مبارزه برد و تنها مبارزه میبرد برای حل مشکل اجتماعی خود. در دیگر دولت ها چون ما میبینیم، من شخصا خودم چند سفرهای خارجی داشتم به ایمیا اروپا که سودیه ها هم از جهت امنیت سودیه ها تامین است، جهت اجتماعی آنها تامین هستند، معاش بلند دارند و در مدتی که آنها تعیین گردیدند مثلا برای 10 سال یا 6 سال سودیه میداند که در این طول این مدت بجز اگر جنایت صادر نکند کسی او را گویم از کار رانده نمیتواند. بنابر همین با یک خاطر جمع سودیه میتواند به واسطه با تامین نمودن عدالت سودی مشغول باشد
اما امروز این کفالت ها در جمهوری ما تنها در روی کاغذ هستند و لیکن عملا واقعیت ندارند. بنابر همین از سبب اون که امروز سودیه ها یک قطار پرابلم های شخصی خود رو دارند، آنها اصلا پروایی ندارند به تقدیر انسان. اون پرونده هایی که در استحصالاتشان هست برای درستی حل و فصل این بحث ها آنها منفعتدار هم نیستند. چخیلی که من عامل های رو گفته گذاشتم که سودیه توجیک امروز با کدام سبب ها نمیتواند عدالت سودی رو تامین نماید. دیگر جهت مسئله در آن است که امروز تجربه حقوقی کشور نشان داده ایستاده است که در 7-8 سال آخر عموما در تجربه حقوقی کشور، در تجربه سودی کشور حکم سفید کننده جای ندارد. این هیچ ممکن نیست که در دولت دموکراتی حقوق بنیاد گوییم 100% تمام بازداشت شدگان، تمام گمانبر شدگان آنها عیبدار برای صادر جنایت باشند. این هیچ باوری شخص نمی‌آید که مثلا مقامات پروکراتورا یا مقامات میلیسیا پیشبرد تفتیش پیشکی به اشتباه راه ندهند و 100% اون شهروندانی که گمانبر دستگیر شدند به صفت گمانبر آنها 100% گناهکار هستند، حالا که قانون‌های مرافعه جنایتی پیش بینی نموده است که حتی شخص در صادر نمودن جنایت گناهکار باشد هم دلیل‌های با اعتمادناک دایر به صادر نمودن جنایت موجود باشد هم، لیکن در حالت رعایت نکردن حقوق‌های انسان در وقت بازداشت شدن، در وقت زیر مادامی که او زیر لطوکوب قرار گرفته است، نشاندادهای اقراری او زیر لطوکوب و شکنجه به دست آورده شدند، یا اینکه دلیل‌هایی که با رعایت نکردن کودکس مرافعه جنایتی به دست آورده شدند آنها دلیل اعتراف نمی‌شوند و در چنین حالت باید آنها همچون دلیل از پرونده خارج کرده شده شخص باید سفید کرده شود، لیکن عملا این طلبات قانون نیز اجرا نمی شود. واقعا در سال 2010 وقتی که کودکس مرافعه جنایتی مورد عمل قرار داده شد و جامعه شهروندی تاجیکستان طول 10-15 سال اخیر تنها مبارزه بود که یک استانداردهای گوییم عمومی جهانی رو در فعالیت سودی حقوقی کشور گوییم براه مونیم، یعنی اجازه دادن حبس پیشکی که قبلا با وکالت پروکورور داخل میشد به سود داده شود و در مدت 72 ساعت هر یک بازداشت شده باید در نزد سودیا گوییم سوال جواب کند و در نزد سودیا تا چه اندازه بازداشت شدن او اساسناک و قانونی است اثبات نماید. ما برای این چقدر زحمت ها کشیدیم و اخیراً سال 2010 همین اجازه حقوقی تطبیق نمودن چاره پیشگیری به سودها داده شد، لیکن امروز با گذشت زیاده از 2 سال قریب 3 سال تجربه نشان داد که عموما سودیه ها از عهده تطبیق نمودن چاره پیشگیری یعنی چنین وکالت برآمده نمیتوانند. ببینید که امروز برای صدمه نقلیاتی وقتی که مفتش با درخواست به سود مراجعت میکند درباره انتخاب نمودن چاره پیشگیری در نمودی به حبس گرفتن برای صدمه نقلیاتی که به یک کاتگوری جنایتی از به احتیاطی داخل می شود، سودیه حتما درخواست رو قانع نموده شخص رو به حبس میگیرد. اصلا در همین روند هم مفتش و هم پروکورور وظیفه خود رو اجرا میکند، چون مفتش باید کفالت داشته باشد که شخصی که زیر تفتیش پیشکی قرار دارد و از
суд ва тафтишот фирор накунад. мақсади прокурор низ ҳамин аст ки то супоридани парвандаи ҷиноятӣ ба додгоҳ шахси ҷиноят содир карда берун аз марзи ҷумҳурӣ наравад ва дар назди қонун ҷавоб диҳад. бинобар ҳамин муфаттиш бо дархост ба суд муроҷиат мекунад, лекин ин маънои онро надорад ки судя ӯҳдадор аст ки чунин дархостро ҳатман қонеъ намояд, чун имрӯз судя дар лаҳзае ки масъалаи татбиқ намудани чораи пешгирӣ ҳаллу фасл карда мешавад, гунаҳкор будан ё набудани шахси боздоштшударо ҳаллу фасл намекунад. танҳо эътибор медиҳад ба шахсияти судшаванда ва эҳтимолияти гӯем ҳозир нашудан ба тафтишот ва суд. дигар ҳолатҳоро набояд вай мавриди таҳқиқ қарор диҳад. лекин имрӯз судҳо бе ягон таҳқиқ, бе ягон санҷиш, бе ягон далел тамоми дархостҳое ки аз ҷониби муфаттиш пешниҳод шудааст қонеъ мегардонанд. ҳолонки кодекси мурофиӣ ҷиноятӣ ки аз соли 2010 мавриди амал қарор гирифт, хеле гӯем ҳуқуқҳои доираи ҳуқуқҳои мурофиавии шахсони гумонбар ва айбдоршаванда судшавандаро васеъ намудааст ва воқеан ин кодекси мурофиии ҷиноятӣ ҷавобгӯи стандартҳои меъёрии ҳуқуқии байналмилал мебошанд. лекин имрӯз судҳо аз ӯҳдаи гӯем дар таҷриба татбиқ намудани ҳамин кодекси нави ҷумҳурии тоҷикистон намебароянд. ман ҳисоб мекунам ки чаро имрӯз судҳо тамоми парвандаҳои ҷиноятие ки ба истеҳсолоташон қабул мегарданд ҳатман ҳукмҳои айбдоркунӣ содир мекунанд ва касе сафед намешаванд. ман фикр мекунам ки пеш аз ҳама ин вобастагӣ дорад, чӣ хеле ки ман гуфтам пештар, ки ҳар як судяи марҳилаи якум хавфи бекор шудани санади судиро эҳсос мекунад. яъне ин маънои онро дорад ки суди марҳилаи якум гарчанде мехоҳад адолати судиро таъмин намояд ва шахси бегуноҳро сафед кунад, лекин хуб медонад ки судҳои марҳилаи болоӣ дастгирӣ намекунанд ва ҳатман чунин гӯем ҳукм бекор карда мешавад. яъне имрӯз як гӯем стандарти якхелаи татбиқ намудани қонунҳо вуҷуд надорад дар таҷрибаи судии кишвар. ба як судя якчанд гӯем нафар роҳбаро дахолат мекунанд. аз раиси суди ноҳия сар карда вилоят, шӯрои адлия, суди олӣ, ҳамаи онҳо боз инҷо мақомотҳои ҳокимияти давлатӣ, мақомоти иҷроия, шахсони алоҳидаи мансабдор, ҳама барои татбиқ намудани адолати судӣ монеавӣ мекунанд, дахолат мекунанд. бинобар ҳамин имрӯз судяи суди марҳилаи якум наметавонад адолати судиро таъмин намояд. аслан сухан дар бораи ҳукми сафедкунанда ва чаро имрӯз дар таҷрибаи судии кишвар ҳукми сафедкунанда вуҷуд надорад мерафт, ман ҳисоб мекунам ки аз рӯзе ки нусратулло абдуллоев ба вазифаи раиси суди олӣ таъин гардид, аз таҷрибаи судӣ пурра ҳукми сафедкунанда бароварда шуд. ба назар чунин мерасад ки гӯё ӯро ба судии рақами як таъин намудан танҳо бо як мақсад ки маҳкум кардани шаҳрвандони хеш. агар мо бо ҳамин тартиб боз 10 соли дигар пеш равем ва барои ҳар як чизу ночиз мардумро ба ҷавобгарии ҷиноятӣ кашида ҳукмҳои айбдоркунӣ содир намоем, шояд мо дар 10 солаи наздик яке аз давлатҳои гӯем криминалӣ, яъне як давлати ҷинояткор, шояд аз Чикагои Амрико мо пеш гузарем. ҳеҷ мумкин нест ки
هر یک پرونده جنایتی که به سود وارد گردید حتما شخص گمانبر یا ابدال شونده و در صادر جنایت گناهکار باشد. مثلا در نشست مطبوعاتی، در یکی از نشست‌های مطبوعاتی نصرت‌الله عبداللهیف اعلان نمود که اگر خطا نکنم در سال 2012 13 عدد در تجربه سودهای کشور حکم‌های سفید کننده موجود است. این مطلقا دروغ است. این آماری بر دروغ است، چون 13 عدد حکم‌های سفید کننده امروز رئیس سود عالی در نظر دارد. این پرونده های عیبدارکنی خصوصی، یعنی این یک مثل یک گویم پرونده شهروندی است. عیبدارکنی خصوصی امروز ببینید که قریب یک سال می شود که از تجربه سودی، یک سال هم زیاد شد، زیاده از یک سال شد که از تجربه سودی از کودکس جنایتی جمهوری تاجیکستان جوابگیری جنایتی را برای کردارهای تهمت و تحقیر برداشتند و امروز مردم با گویم ترتیب عیبدارکنی خصوصی به سود مراجعت میکنند و با قانونگذاری چنین ترتیب پیش بینی شده است که وقتی که شهروند با عیبدارکنی خصوصی به سود مراجعت میکند، سود حکم قبول میکند و بنابر همین امروز رئیس سود عالی که 13 عدد، شاید یک دو عدد حکمای سفید کننده باشد، لیکن آن هم با گویم پررگی سفید کردن شهروندان انجام نیفته است. بنابر همین امروز یک عیبدارکنی خصوصی که شهروند خودش دلیل جمع میکند، این نه اون پرونده ای که مقامات پیشبرد تفتیش پیشگی آغاز کرده است و نسبت شخص عیب اعلام کرده است. نه، این یک عیبدارکنی خصوصی که شهروند خودش دلیل جمع میکند و مثل گویم در شکل عریضه دعواگی به سود مراجعت میکند و امروز رئیس سود عالی با گویم یک اطمینان کامل در نزد جامعه شهروندی اعلام میکند که در تجربه سودی کشور در سال گذشته 13 عدد پر گویم حکمای سفید کننده موجود بود، حالا که این گویم چخیلی که من گفتم یک عیبدارکنی خصوصی برابر با عریضه دعواگی مناسبت های حقوقی گرجدنی برابر است. این چنین چرا امروز شهروند اصلا حقوقهای خود را توسط سود حمایه کردن نمیتواند؟ تجربه سودی نشان داده است که واقعا در تاجیکستان سودها برای یک گروه مردم تشکیل شده است، یعنی برای یک عائله، برای یک قبیله، برای یک گروهی ثروتمندان که تنها سود از حقوق منفعت های همین گروه دفاع میکند. یعنی این معنای آن را دارد که این سودی عائلوی است یا سودی خیش و تباری یا قبیلوی یا منطقوی، نمیدونم چه خیل بهادیم، لیکن امروز گویم که سود با اطمینان کامل حقوق و آزادی های شهروندان را تامین میکند، ما خطا میکنیم. برای آنکه امروز یگان شهروند گویم شاید ما در تاجیکستان نیابیم که از فعالیت دادگاه رضا باشد. برای آنکه امروز خود مقامات سودی یک جایگاه خود را در بین امت، در بین جامعه شهروندی با آبروی نفوذی خاصه ندارد. ببینید برای اثبات این حالت یک پرونده با نام اسفرگی ها کفایه است که سال 2009 آن از جانب سود عالی جمهوری تاجیکستان بررسی شده. برای جنایت های اقتصادی سود عالی با تحت رئیس کننده نورف مردم 33 نفر، زیاده از 30 نفر شهروندان ناحیه اسفره را برای جنایت های اقتصادی به سالهای طولانی حتی 20-25 سال محکوم کرد و اخیراً با گذشت گویم 2-3 سال اثبات گردید که حکم غیر قانونی است، چون از جانب هیئت سودی غیر قانونی به صلاحیت این حکم قبول گردیده است. به هیچ که مخفی نیست که امروز
آن سودیه‌ای که این حکمی اسفرگی ها رو صادر نمود نسبتش امروز حکمی ایبدار کنی موجود است. خودش برای گرفتن گویم پوره یا قلابی به جوابگری جنایتی کشیده شد. ایبدار کننده پرونده برخی از ادوکات ها مفتش سردار گروه تفتیشاتی اینچنین اعضایان گروه تفتیشاتی کارمندان اگنتی همه آنها به جوابگری جنایتی کشیده شده. نسبت قسمی از آنها علاقه حکم سودی قبول گردید. یعنی این یک شرمندگی عمومی است که امروز در سیمای سود عالی ما دیدیم، ما احساس کردیم که یک سودی به صلاحیت تقدیر 33 نفر شهروندان رو حل و فصل نمود. یعنی امروز با حکمی که در اساس مناسبت های خراکتر کروپسیونی داشته، یعنی با گرفتن پاره و رشوه آنها حکم صادر نمودن و امروز واقعا آنها برای این کردارشون در نزد قانون جواب دادن. لیکن تا امروز این حکم در گویم اعتبار قانونی مانده است. انا سوال پیدا می شود که رئیس سود عالی به کجا نگاه میکند؟ مادامی که امروز تمام هیئت سودی که این حکم سود را صادر نمود خود آنها به جوابگری جنایتی کشیده شدند. نسبت آنها پرونده جنایتی آغاز شده، حکم صادر گردید، لیکن تا امروز رئیس سود عالی تشبث نمی کند که حکمی سودی عالی نسبت 33 نفر رو بیکار کند. حالان که حالتهای نو پیدا شدن. حالتهای نو این از آن عبارت است که سودیه‌ای که این حکم را صادر نمود خود جنایتکار بود. ایبدار کننده دولتی و دیگر تمامی گویم شخصانی منصبداری مسئولی که با همین پرونده جلب شده بودن آنها خود جنایتکار بودن. لیکن امروز زیاده از 30 نفر محکوم شدگان در جایهای ادای جزا قرار دارند. امروز ریاست اگنتی مبارزه ضد کروپسیا به فکر شخصی من شبیه همون گروه گیدلیان ایوانووی سالهای 80 می باشد. ما امروز به واسطه می توانیم بگوییم که یک گروه گیدلیان ایوانووی تاجیکی تاسیس یافته است. شاید در روزهای نزدیک باز 10 نفر به جوابگری جنایتی کشیده شوند که به همین پرونده دست داشتند. ولی امروز چرا حکم سود بیکار کرده نمی شود؟ این بار دیگر گواهی آن است که شهروندان عادی آنها از جانب دولت، لیکن دولت در سیمای مقامات سودی آنها دفاع کرده نمیشوند. حقوق منفعت های مردم عادی رو هیچ که دفاع نمی کند و مقامات سودی واقعا آنها حقوق منفعت های آنها رو تامین نمی نماید، آزادی های شهروندان رو تامین نمی نماید. و وقتی که در دولت دموکراتی چنین بی‌عدالتی صادر می شود و آن منتظم نسبت گویم شهروندان خود عملی می گردد، این یک ظلم است، این یک ستم، این یک شکنجه معنوی است که عاقبت خوب ندارد. امروز در محبس ها به لطوکوب دست می زنند. امروز اون افسرانی که در محبس خانه ها همچون با کارهای تربیوی جلب کرده شدند، واقعا اگر بگیریم آنها از روی وظیفه باید با کارهای تربیوی مشغول شوند. آن محکوم شدگانی که جنایت صادر کردند و با حکم سود در جایهای ادای جزا قرار گرفتند برای اصلاح شدن با مؤسسه های اصلاحی روان میکنند. خود ببینید که مؤسسه یک مؤسسه اصلاحی است. اینجا حقوق شناس شدن هم ضرور نیست. وقتی که مؤسسه اصلاحی است، یعنی شخص برای محکوم شده برای صادر نمودن جنایت برای ادای جزا و اصلاح نمودن او با مقصدی در آینده صادر نکردن جنایت او به این مؤسسه روان میگردد. لیکن در مؤسسه کارمندان مؤسسه ها افسران که خود برای گویم فعالیت تربیوی جلب کرده شدن دست به لطوگو میزنند. امروز چند نفر ما شاهدی آن شدیم که چند نفر محکوم شدگان
در جایهای ادای جزا از لطوکوب کارمندان مؤسسه ها به هلاکت رسیدند. در شعبه های کارهای داخلی وزارت کارهای داخلی بازداشت شدگان، دستگیر شدگان، گمانبران به مرگ رسانده شدند. در گوییم محکمه های موقتا نگهداری وزارت کارهای داخلی و مقامات امنیت تا امروز شکنجه وجود دارد. با راه لطوکوب از مردم نشاندادهای خود اقراری میگیرند. یعنی امروز آن مقامات هایی که برای گوییم تامین نمودن حقوق و آزادی های شهروندان جلب گردیدند، آنها وظیفه های خود را اجرا نکرده نسبت مردم خیش ظلم و ستم میکنند و در مجموع با این عمل خود آنها در مردم چنین احساس را پیدا میکنند که مردم نسبت به این دولت و این حکومت یک بدبینی ظاهر میکنند. یکی امروز مردم نمیداند که دولت برای حمایت نمودن حقوق‌های انسان و تامین آزادی حقوق‌های آنها مقامات‌های حفظ حقوق را سازمان داده است. ولی امروز این مقامات‌های گوییم قدرتی نظامی دست به ظلم و ستم شهروندان میزنند. مردم عادی از کجا میداند که مثلا یک افسری گوییم بی‌سواد و ناعتبر نسبت یک شهروند ظلم و ستم را روا دیده است؟ نه، مردم در مجموع نسبت این حکومت و دولت گوییم یک حسی بدبینی را ظاهر میکند. یعنی امروز آن مقامات های و آن شخصان منصبداری که به کار جلب کرده شدند، آنها به رهبر دولت، به حکومت کشور یک امورهای بر دروغ پیشنهاد میکنند. در نشست ژنو دور نمیرویم، در نشست ژنو پروکورور گنرالی خود اعتراف کرد که در تجربه حقوقی کشور شکنجه جای دارد. در یک سال 2012 13 عدد پرونده های جنایتی برای گوییم جای داشتن لطوکوب و شکنجه پرونده های جنایتی آغاز گردیده است. لیکن امروز سرداری سرریاست اجرای جزا عزت الله شریفوف با یک گوییم بیشرمی خاصه اعلان میکند که در محبوس خانه های تاجیکستان شکنجه جای ندارد، وقتی که پروکورور گنرالی در اساس پرونده های جای داشته، پرونده های جنایتی و اون حالت هایی که واقعیت دارند اعتراف میکند که در تجربه کشور شکنجه جای دارد. لیکن منصبدار دیگرش اعلام میکند که شکنجه وجود ندارد. یعنی این معنای آن را دارد که امروز شخصان منصبدار، امروز وزیران، تمام گویم شخصان با صلاحیت مقامات های نظامی و قدرتی به روبر کشور امورهای بر دروغ پیشنهاد میکنند که گویا که در مجموع در همه ساختارهای دولتی قانون ها رعایت میگردند و حقوق و آزادی های انسان، شهروند، شخصان واقعی و حقوقی تامین میگردند. لیکن عملا ما امروز در تجربه دیده ایستادیم که نسبت به قانون ارزش نمیگذارند، قانون را اعتراف نمیکنند، احترام نمیکنند. عملا قانون به اجرا رسانده نمیشود که این البته یک بی‌اعتنایی نسبت این حکومت و این دولت است. این یک بی‌اعتنایی، بی‌حرمتی نسبت قانون است، حالا که در نزد قانون همه برابر است. بنابر همین من فکر میکنم که این وضعیتی که امروز در کشور ما به عمل آمده است، یعنی این سرچشمه میگیرد از مقامات سودی که مقامات سودی عملا باید گوییم حقوق و آزادی های انسان و شهروندان خود را تأمین نماید. مادامی که امروز تأمین نمی شود، مردم در غضب است. امروز مردمی گوییم جبر دیده، ظلم و ستم دیده احساس میکند که
дар тоҷикистон ҳуқуқҳои онҳо поймол мешавад, ин умуман оқибати хуб надорад. Бинобар ҳамин модоме ки мо имрӯз эътироф кардем ки мо давлати ҳуқуқбунёду демократӣ ҳастем, бояд вақти он расидааст ки роҳбари давлат ба мақомоти судӣ як таваҷҷӯҳ зоҳир намояд. Масалан, барои гӯем як ночиз амал шаҳрвандро зиндонӣ кардан, ин оқибати хуб надорад. Имрӯз вақте ки гуноҳи моро худо мебахшад, чаро имрӯз як судяе ки дирӯз котиби маҷлиси судӣ буду ҳоло оиладор нашудаасту дар синни 25-26 солагӣ қарор дорад, имрӯз ӯ имконияти бахшидан надорад, ҳолонки кодекс қонунҳо муқаррар намудааст ки дар ҳолати сидқан пушаймон будану гӯем барқарор намудани зарар барои ҷиноятҳои начандон вазнин суд метавонад бахшад, парвандаи ҷиноятиро қатъ намояд. Имрӯз судя худро аз худо боло мегирад, шояд аз президент худро боло гирад. Бинобар ҳамин ман фикр мекунам ки имрӯз вақти он расидааст ки бояд дар мақомоти судӣ як ислоҳоти воқеӣ бояд ба амал оварда шавад. Имрӯз он судяҳои умуман имрӯз кор ба ҷое расидааст ки тамоми кор бо ишора аз боло сурат мегирад. Яъне то президенти кишвар ишора накунад, адолати судӣ татбиқ намегардад. То президенти кишвар ишора накунад, ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрвандон аз ҷониби суд татбиқ намегардад. Бинобар ҳамин вақти он расидааст ки президенти кишвар як таваҷҷӯҳи хоса ба мақомоти судӣ зоҳир намояд, то ин ки ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрвандони тоҷикистон риоя ва таъмин гарданд ва кулли мардуми тоҷикистон эҳсос намояд ки вай дар хонаи худ зиндагӣ мекунад ва давлат кафолати амнияти ӯро додааст.